حدیث پاک کرا بھی خود حضرت عمر ہیں، تو انہوں پتہ ہی ہے جتنی ہسی ڈاڑھی ہے حضرت عمر دی، کوئی مننے یا نہ مننے آپ منوا کے ہی رہن دے لیں۔ اللہ اکبر کبیرہ، سنا جوانو اپنے نبی دا ذکر۔ ایک بندے نے گو شکار کیتی، گو ساد زب گو شکار کیتی، اپنے انہوں آسین چ رکھیا تے لنگیا، ویکھیا ہجوم ہے، لوگ جمع نے، پوچھا کون ہے، کسے کہن والے نے کیا ایتھے اللہ دا نبی آیا ہے، او سنی پھردا سی کوئی مصطفیٰ آیا ہے، بڑا دشمن سی سونے نبی دا، فشق الناس، لوگاں نوں ہٹاندا ہٹاندا میرے نبی نو ویکھے انج ویکھدا ہے جیویں کوئی دشمن ویکھے، او آندا تیرا نام محمد ہے، حضور نے فرمایا ہاں میرا نام محمد ہے، او آندا پوری روح زمین تے ود تیرے تو ود کوئی میرا دشمن نہیں ہو سکدا، قربان جاواں آپ دی برداشت تے، آپ حلیم نے برداشت فرماون والے۔ حضرت عمر بولے سونے اجازت دے، اریدو ان عذیب اونو کہو میں دی گردن اڑا دیواں، نبی بولے، فرمایا نبی انتقام نہیں لین دے، حضور نے فرمایا اے دیہاتی اے شکار کرنے والے کوئی گل ہے تے دس، اپنا مدعا بیان کر، تو کی چاہنا ہے، سنے جوانوں اپنے حبیب نشان سنیے، او بولے اخراج نے فرمایا ایک ہی ہے، تو جو فرمائیے گا انہیں کیا ان آمن ابھی کہا گا، اگر ایگو تانو نبی من گئی تو پھر میں بھی من جاؤں گا، یہ میں نے اچھا بولو تو مگر سنا میں ختم کرا۔ میں نے پہلے بابے نے کیا سی، میں کہ تم بندے فقیر لگ دے ہو جب تک تو سیاکھوں کے بولاں گے اسی۔ اللہ اکبر کبیرہ، یہ میرا عمل ہے، قرآن کوئی پڑھاوے اسارے تو افضل تے اعلی، دنیا انہوں مننے یا نہ مننے اسی اس لئے مننے، حضور نے منوایا ہے، حضور نے منوایا ہے، بات ختم کیجئے ذرا، بات قابل غور ہے۔ انہیں کیا ان آمن بی کا حاضر، اے من گئی، آمن تو بی کا، میں بھی من جاواں گا، حضور نے نہیں فرمایا اے تے جانور ہے اے میں نوکی میں مندی ہے، حضور نے فرمایا بس اے گل ہے، کہہ دے سونے اے گل ہے، ہن اچھا بولو حضور نے کیا فرمایا۔ اللہ اکبر کبیرہ، اے جڑا نعرہ بابے نے بلند کیتا تے مشہور ہویا دنیا دے اندر، لبیک یا رسول اللہ، کیا کہ بابے نے، لبیک لبیک یا رسول اللہ، ذرا سنتے صحیح، پیچھے ایک مولوی بھونکتا رہا بابے نو، لبائی کی تھولے آئے، لبائی کی تھولے آئے، اللہ دے نبی نے فرمایا یا زب گو سامنے، حضور نے کال کی تھی، کالبا نے بلایا، حضور نے گونو آکھیا، کیا کیا یا زب، اگلے الفاظ اتنے پیارے کہ جی چاہتا ہے میں ساری رات پڑھتا رہا، تو سن دے رہو، فتکلم الذب بلسان عربی مبین، فا اوپر فتکلم الذب، فا اے فا دا مانا ہے تعقیب مع الوصل، اس فے دا مانا ہے فوراً، دیر نہیں لگی، حضور نے بلایا گونو، گوتے بخت جا کے دیدار مصطفیٰ ہویا، حضور نے جدو بلایا اوئے گو، گو نے حضور نو ویکھیا تے پتہ کی بولی، فتکلم الذب، سب بولتے نے گو نو، گو عربی اچ بولی، عربی زبان اچ بولی، فتکلم الذب بلسان عربی مبین، اچھی بولی، فہمہ القوم جمیعا، قسم مانا دسا لطف بڑھائے گا،
مگر پڑھی کیسے یوں ہوتا ہے جی، یوں ہوتا ہے جی، یوں ہوتا ہے جس چیز پر نبی نظر ڈالے، جس چیز پر نبی نظر ڈالے اللہ اسے عالم بنا دیتا ہے۔ یہ پھر کبھی بات آئی زندگی رہی کبھی آئے، یہ آپ کی بات مجھ پر ڈیو رہی، بات لمبی ہو جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اور پتہ گو بولی کی، حضور نے کیا گو عربی ریپلائی کیتا مصطفیٰ نو، پتہ کی بولی؟ کہندی ہے لبائک۔ امام طبرانی الموجم دا حوالہ اوپن چیلنج ویڈیو بن رہی ہے، میرے نبی نے بلایا یا زب ریپلائی کیتا کون کی بولی؟ لبائک وسعدائک یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا تاجدار ختم نبوت۔ توجہ فرمائیے گا، بات قابل غور ہے، مصطفیٰ دا فرمان ہے۔ کو بولی قال یقول قولا، انہاں مانے گفتگو کرنا، کنورسیشن، گفتگو ہوئی، حضور نے بلایا گونو، اے گو گو بولی لبائک وسعدائک یا رسول اللہ۔ اور سنیے حضور نے کیا پوچھا، ہن بندہ حیران کھلوتا ہے، جڑا گو پھڑ کے لے آیا، حضور نے فرمایا یا زب من تعبد، یہ بتاؤ کس کی عبادت کرتی ہو؟ من تعبد کس کی عبادت کرتی ہو؟ گو اے نہیں آخیا سونے میں تے خود دے وچ رہن والی، میں تے خود دے وچ رہن والی، میں تے جنگل وچ رہن والی، مینوں کی پتا؟ پتا سی نظر پہ گئی مصطفیٰ دی، رب نے سب کچھ عطا فرمایا۔ بات قابل غور ہے، حضور نے فرمایا من تعبد عبادت کے نہیں کر دیے، گو بولی سنیے الفاظ، گو بولی انا اعبد الذی عرشه فی السماء، میں اودی عبادت کر دیا جدا عرش آسمان دے اندر ہے، وہ فی البحر سبیلہ، جیندا جڑا بڑی بڑی کشتیاں نو راہ دیندا ہے، سمندراں دے اندر راہ دیون والا، اودی عبادت کر دیا میں۔ اللہ اکبر کبیرہ۔ وہ فی الرحمت والرحمت جنتہ، جدی رحمت جنت دے اندر ہے، او جڑا عذاب نار دے اندر اے، ایتھے گل ہوئی اللہ دی، اللہ نے کی کہ اسی سونے آ جتھے میرا ذکر ہونا اے، میرے ذکر دے نال تیرا ذکر ضرور ہوئے گا۔ بات قابل غور ہے، جدو ذکر خدا ہویا حضور نے فرمایا ایتھے گل ہوئی اللہ دی، ہن اے دس من آنا، من آنا، من آنا میں کون؟ گو بولی، اچھا بولو میں سنا دوں، آخری لمحات گج وج کے بولو ذرا، سبحان اللہ۔ گو بولی انت رسول رب العالمین، انت رحمت للعالمین، انت جانور اینیمل، توجہ فرمائیے کی آخیا، اج دا قادیانی
آندا بعد میں بھی آتے ہیں گوئے پتہ کی بولی الفاظ بولیا بات قابل غور ہے انت خاتم النبی ہن بول ہن بول زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول لبیک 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 یا رسول تاجدار ختم نبوت انت خاتم النبیین سونیا کیا کیا سونے تھی خود رہن والی گو من گئی کانا نہیں منیا مرزا ایدی نسل نہیں منی گو نو پتا ہے سارے نبیوں کا سردار آ گیا چلے جوانوں کے لیے یہ ہماری بڑی بدقسمتی ہے سکول کالج مسلمانوں کے ہیں پڑھاتے کا دیا پڑھاتے کون ہیں امام مالک فرماتے ہیں جس سے پڑھو وہ بھی غلام مصطفیٰ اور جس کو پڑھاؤ وہ بھی غلام مصطفیٰ دین سے غداری کرنے والا نہ پڑھنے والا ہونا بولو نہ پڑھنے والا ہونا قادیانی سے آپ کیا امید کریں گے کائنات کی قیمتی چیز کے بارے میں امام غزالی فرماتے ہیں سب سے مہنگی ترین چیز کیا ہے فرماتے ہیں اولاد کی تربیت ہے کیا ہے اولاد کی تربیت ہے